جيت نتكلم على واحد الخبيث، واحد الكلب، واحد الطحان، واحد الشيات، وراه عارف الا كان يشوف الفيديو عرفني بلي راني عليه. عايش قالك في فرنسا، ما خلى ما سب في المغاربه، ما خلى ما قال، خلط كل شيء على خاطر يهضروا على الفيزا. ضحكوا وكاع العالم ضحك، كاع العالم ضحك على هذا الشيء اللي داروه النظام الفاسد. وباقي يقول واحد الحالة عايش فيها، قال كان في فرنسا عنده حالته تقول انت طلاب، عايش باينه، عايش ب l'aide sociale وعايش في restaurants du cœur و le RSA باينه. وانا نقول له من هذا المنبر، اذا كنت راجل ولي لبلادك، ولا جيت تدور على باك فين كاين، ما عرفش باك شكون هو 100%. على ديك الحالة اللي راك فيها تجي تدور على باك، ولي لبلادك، بلاد البترول والغاز. حنا كاع المغاربة اذا كنا في فرنسا ما عندناش البترول والغاز نجيو لهنا. انت عندك بلادك فيها الخير ديرو. شوف السعوديه، شوف قطر، شوف صحاب الخليج كاع فين عايشين، وجاي انت لفرنسا وحالتك كي الطلاب. عاد كون غير شي حاجة جايب راسك بعدا. فرنسا، راني في فرنسا عايش، كنت تشوفني فين عايش تدوخ كاع، وتهدر وتسب بحال شي حمار. واش انت بشر ولا ما عرفتش راسك؟ واش ما حاسش براسك ولا واشنو؟ ما حاسش براسك كيفاش الحالة ديالك بعدا، وتهدر في الناس وتخطي وتسب pour rien du tout. هاد الفيزا داروها، واش هاد النظام الفاسد اللي غير الشوابن عندهم شي عقل، مثقفين قاريين، مخلين les jeunes الصغار اللي مثقفين ويكونوا يعرفوا السياسه. يعرفوا شي سياسة هذا العسكر وداك الطبون هذاك الكذاب يعرفوا شي سياسه؟ دايرين فيزا على بلاد احسن منهم، بلاد احسن منهم دايرين عليها الفيزا. راه كل شيء يضحك، العالم يضحك عليه على هذا النظام هذا. وخصك تجي للمغرب تشوف المغرب، كون تجي للمغرب راك تدوخ، تدوخ في المغرب. حنا رحنا نشوف، عندنا طوابير ما عندنا. روح دير الطابور في بلادك، ريح تما. باقي تسب المغاربه، روح دير الطابور، صيفط امك وباك عند الفجر ينوضوا يدوروا على سكر حليب وعلى الماء وعلى داكشي عند الفجر، صيفط امك وباك. ولكن ما فيكش الرجوله، هاجر على بلادك وجاي هنا تسب عاد. سبحان الله على بشر كي داير. يا حنا عندنا المغاربة بلادنا ما عندناش البترول، ما عندناش الغاز، وخصك تشوف بلادنا كي دايرة. حنا الشعار ديالنا هو الله الوطن الملك، تعرف هذه القضية هذه. وانتم عندكم كذوب، السرقه، الشيطه، هذا الشيء اللي كاين. الكذوب راك عارف، عمك تبون اكبر كذاب على وجه الارض، كل شيء يكذب. والسرقة راك معروفه، انت راك من هنا تسرق على ما نظن كاع، على حساب حالتك تولي راك تشفر كاع. والشيت راك تشيت، انت اول منهم. وحنا نشوفوا des télévisions غير الشيات الخوه، عمري ما شفت الناس، انا راجل، غير الشيات، الاعلام شيات، تقول اللي يديروهم تما غير الشياته، ما يحشموا على اعراضهم ما والو، على شوابن يحكموا فيهم، كون يهضر يمشي للحبس. هنا باش تعرف الشيته شحال تسوى في الجزائر. ايوا انا نقول لك من هذا المنبر لعنه الله وعليك، هذا الشيء اللي غادي نقول لك. عطيني الفيزا وال passeport باش نمشي لبومرداس، بغيت انا ندير طابور على الحليب ولا عداس. يا واش حمق عمي تبون ولا بات بلا نعاس؟ يا بغى يصنع شي قانون وقيل بالو في الكاس. عطيني الفيزا وال passeport باش نمشي لبومرداس، بغيت انا ندير طابور على الحليب ولا عداس. يا واش حمق عمي تبون ولا بات بلا نعاس؟